السلام علیکم دوستو، جیویں کہ ڄاݨدے ہو میں تہاݙا اپݨا شفیق ممدانی۔ اللہ تہاݙی زندگی رکھے، آباد تے شاد رہو، کوئی ݙکھ تہاݙے پیش نہ آوے۔ تے میں سوشل میڈیا اتے مقصد ویڈیو ݙیہدے، ہر بندہ ݙیہدے، میں وی ݙیہداں، جیویں تہاݙی ویڈیو اڳوں آ ڳئی، ٻئے دی ویڈیو اڳوں آ ڳئی، ݙیہدے بندہ رک ویندے بھئی اے ویڈیو دے وچ کیا آہدے۔ لیکن ہک بندے دی ویڈیو میݙے اڳوں آئی ہے، میں اوندی ویڈیو لگاتار ݙیہدا رہ وینداں، اکثر ݙیہدا رہ وینداں، مقصد او ویڈیو اپلوڈ کرے، پہلو پہلو میں کوشش کرینداں او ویڈیو ݙیہداں۔ تے اوں ویڈیو دی وجہ کنے میݙے دل دے وچ محبت پیدا تھئی ہے۔ میں کہ یار ایں بندے نال ملاقات کراں میں، کیونکہ اڳے تاں میں اوکوں موبائل تے ݙٹھی ٻیٹھا، میݙی ملاقات اوں بندے نال کائنا تھئی۔ تے میں نمبر ڳولے میں کہیں کنے، میں کہ یار ایں بندے دا میکوں نمبر چاہیدے، میں ایندے نال ملاقات کرݨ چاہنداں۔ تے اوں دوست آکھے میݙے کے نمبر کائنی، میں کہیں کے نمبر تہاکوں ڳول لینداں۔ تے اوں میکوں نمبر ݙتے، میں 10، 15 منٹ دے بعد میں اوں بھائی دو فون کیتے، میں کہ بھائی جان، اساں تہاݙے نال ملݨ چاہندے ہیں۔ اوں آکھیے سئیں میں فی الحال ملتان